ڪنداسين، Sindh public service commission ۾ secondary school teacher جي ڀرتين دوران ٽيسٽ پيپر ليڪ ٿيڻ واري معاملي تي سنڌ پبلڪ سروس ڪميشن جي اسسٽنٽ ڪنٽرولر سميت نون ملازمن تي ڪيس داخل ڪري ڇڏيو. ايف I اي موجب case controller Sindh public service commission Abdul Hafeez لغاري جي فرياد تي داخل ڪيو ويو. پيپر ٽيسٽ واري ڏينهن صبح نو لڳي 45 منٽن تي فيس بڪ تي وائرل ٿيو. زين عالم مجرماڻي غفلت ۽ جعل سازي ڪئي، بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪري رهيا آهيون، Sindh public service commission ۾ secondary school teacher جي ڀرتين دوران ٽيسٽ پيپر ليڪ ٿيڻ واري معاملي تي Sindh public service commission assistant controller سميت نون ملازمن تي ڪيس داخل ڪري ڇڏيو، ايف I اي موجب case controller Sindh public service commission Abdul Hafeez لغاري جي فرياد تي داخل ڪيو ويو، پيپر ٽيسٽ واري ڏينهن صبح نو لڳي 45 منٽن تي فيس بڪ تي وائرل ٿيو، زين العابدين مجرماڻي غفلت ڪئي، جعلسازي به ڪئي. تفصيل معلوم ڪنداسين فيروز ٻٻر کان. جي Feroz, Sindh public service commission ۾ secondary school teacher جي ڀرتين دوران ٽيسٽ پيپر ليڪ ٿيو، ان بابت آگاهه ڪجو. جي بلڪل Sindh public service commission ۾ secondary school teacher جي ڀرتين جي ٽيسٽ پيپر ليڪ ٿيڻ وارو معاملو جنهن ۾ سنڌ پبلڪ سروس ڪميشن جي اسسٽنٽ ڪنٽرولر سميت نون ملازمن تي جي او آر ٿاڻي تي ڪيس داخل ڪيو ويو آهي. Case controller Sindh public service commission Abdul Hafeez لغاري جي مدعيت ۾ داخل ڪيو ويو ايف I R ۾ ڄاڻايو ويو آهي ته ٽيسٽ پيپر جي تياري، پرنٽنگ، پروف ريڊنگ جي ذميواري assistant controller Zain ul Alam, computer operator Sajjad Ali Ahsan ۽ نائب قاصد اڪبر خان، محمد دانيال، شاهزيب ابڙو، عزيز احمد ۽ شاهزيب جعفري شامل آهن. جڏهن ته ٽيسٽ پيپر جي ٽيسٽ واري ڏينهن صبح جو پوڻي 10 وڳي هي جيڪا فيس بڪ تي وائرل ٿيو پيپر ۽ ايف I R ۾ وڌيڪ ڄاڻايو ويو ته اسسٽنٽ ڪنٽرولر زين العالم ان ٽيسٽ جو ذميوار هو جڏهن ته زين العالم مجرماڻا غفلت، خيانت، ٽيسٽ پيپر ۾ بدديانتي، کاتي سان جعلسازي ڪرڻ ۾ جيڪو آهي اهو شامل آهي. اهو ايف I R جو متن آهي جڏهن ته ٻئي پاسي حد جي ايس ايڇ او سان اسان جي ڳالهه ٻولهه ٿي آهي ان چيو ته جوابدارن جي گرفتاري لاء جيڪو آهي اسين ڇاپا هڻي رهيا آهيون ۽ جوابدارن کي تمام جلد گرفتار ڪيو ويندو. جي. ٺيڪ آهي فيروز ٻٻر تفصيل ڏيڻ لاء وڏي مهرباني.